اچ پٽ سانول، ويهه هتي. چئو پٽ سانول، ڪهڙي ڳالهه آ؟ جيجان. چوڻ به چاهين ٿو ۽ چئي به نٿو سگهين. جيجان، هو باک. باک لاء پريشان نه ٿي. هو صحيح سلامت منهنجي حويليء ۾ موجود آ. شڪر الحمدلله. جيجا، مان ڏاڍو پريشان آهيان. پٽ باک کي ربو کڻڻ آيو، پر دودي ان کي ناڪام ڪري ڀڄائي ڇڏيو. اهو ئي ته جيجا مون کي ڀؤ هيو ته متان سالار ۽ سنگهار خان جا ماڻهو هن کي ڏسن، وڏي واويلا ڪندا ۽ باک کي کنڀڻ جي ڪوشش ڪندا. سانول پٽ، مون کي يقين آهي، جيسيتائين دودو ۽ تون زنده آهيو، منهنجو راڄ هتي قائم آهي ۽ قائم رهندو. پوء خبر ناهي ته الائي ڇا ٿيندو، ڇو ته مان توهان جون زندگيون به خطرن ۾ وجهي ڇڏيون هيون. نه جيجا، ائين نه چئو. توهان جي مٿان ته اسان جي جان به قربان آهي. توهان ڏانهن دشمنن جا هر وڌندڙ قدم ڪٽي ڇڏيندس. اچ ڌيء ڪاموري، ويهه هتي. ادا سانول خوش آهيو. امان ڪيئن آهي؟ ها ڀيڻ، مان به خوش آهيان ۽ امان توهان کي دعائون ڪري پئي. ها پٽ، مائريون دعائون ڪيئن نه ڪنديون. اهي دعائون ئي ته آهن جو ڪاموري ڌيء هن حويليء جي ننهن ٿيڻ واري آ، ڇو ته ڪاموريء ۾ منهنجي ننهن ٿيڻ جون سڀ فضيلتون موجود آهن. معاف ڪجو جيجان، پر وارث خان ۾ ڪاموري جي مڙس ٿيڻ جي لاء ڪا به فضيلت ڪانهي. سانول! زبان سنڀالي ڳالهاء. وارث خان ڪو ايرو غيرو ناهي، منهنجو پٽ آ. پٽ! پر جيجان توهان جو پٽ هڪ وحشي آهي. اڳي به اسان جي عزتن جو هن ڏي حساب رهيل آ ۽ مان ڪڏهن به نه چاهيندس، ڪڏهن به نه چاهيندس ته منهنجي ڀيڻ ڪاموري جو ور هڪ وحشي هجي. سانول، منهنجي ٿيڻ واري مڙس جي لا تنهنجا ڪڍيل لفظ ڪنهن گار کان گهٽ ناهن. ڪاموري، ڀيڻ! تنهنجي لفظن مان ادا سانول جو لحاظ ئي ختم ٿي ويو. ڇو؟ ڇو ڪاموري؟ مان ايترو ڪري پيو آهيان جو تو مون کي ادا سانول چوڻ به ڇڏي ڏنو آهي. جڏهن تون منهنجي زندگيء ۾ زهر ٿو ڇٽين ته ڇا مان تنهنجي مٿان گل نڇاور ڪندس؟ هرگز نه. وارث خان سان پيار جو پرڻو مان سوچي سمجهي پي ڪيان. هي، هي تون ڇا پي چوين؟ مان صحيح پي چوان. تون ڪاموريء جا لفظ ٻڌا يا اڃا به ٻوڙو آن جو سمجهي نٿو سگهين؟ ۽ ها، جيڪڏهن ٻڌو اٿئي ته پوء انهن ڳالهين تي وڃي غور ڪجانء ۽ شاديء واري ڏينهن اچي ڪاموريء جي مٿي تي شفقت جو هٿ رکي وڃجانء. برابر، برابر جيجا. اڄ جيجا سان گڏ منهنجي ڀيڻ ڪاموري به پٿر دل هجڻ جو ثبوت ڏنو آ. ها جيجا، پٿر دل هجڻ جو ثبوت ڏنو آهي. ڇو پنهنجن مان احساس ختم ٿيو ۽ رت جا رشتا ٿيا دشمن مثل پٿر.